نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله عنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم، لكل شيء زكاة وزكاة الجسد الصوم۔ حضرت ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آن روایت ءِ کہ نبی علیہ الصلوۃ والسلام فرمائفے کہ ہر گڑا کہ زکوٰۃ ارے، انسان نا کہ ارے، جسم نا کہ ارے، زکوٰۃ روچہ ءِ۔ یعنی اسہ بندغ اسے دنیا ٹی اللہ رب العزت اود مال ملکیت تسنے، صاحب نصاب ءِ، تے اوڑا زکوٰۃ ادا کننگ فرض ءِ۔ او اگر تینا مال ئنا زکوٰۃ ءِ کشک تو اونا کہ ارے مال ئنا میل کچل پیشتمکی انت۔ اسہ بندغ اسے رمضان المبارک نا روچہ غاتا تو ءِ اللہ تبارک و تعالیٰ اود نصیب کرینے۔ نبی علیہ الصلوۃ والسلام آ کلمہ خوانندہ ءِ۔ او بندغ کہ ارے ایمان ہیسنے، مسلمان مسنے، کلمہ خوانانے، تے اوڑا اللہ رب العزت اسلام نا رکن آتے ٹی اسہ رکن اس روچہ نا ہم اوڑا فرض کرینے۔ گڑا او بندغ اگر روچہ ءِ تخک تے اونا کہ ارے جسم نا زکوٰۃ ادا مریک۔ انتئے کہ انسان 11 تو اسکان تینا زندگی ءِ گزاریفک، انسان آ غلطی مریک، گناہ مریک، اگر او اللہ رب العزت آن دا مبارک انگا تو ٹی، روچہ غاتا بابرکت آ تو ٹی معافی خواہک، تینا گناہ آتیان پشیمانی مریک، اللہ رب العزت نا دروازہ غا بریک، تے او اگر روچہ تخانے، تینا جسم نا زکوٰۃ ءِ ادا کرینے، اللہ رب العزت کہ ارے تینا دروازہ غا بننگ نا کرے، تینا گناہگار بندہ نا گناہ آتے کہ ارے معاف کیک، او اللہ رب العزت معافی ایتک۔ یعنی کہ ارے پاننگ نا مقصد دادے کہ انسان روچہ تخا ہراتم اونا است ہم پاک مریک، اونا کہ ارے است پاک مننگ نا کرے، اونا است اللہ رب العزت نا عبادت آتا طرف مائل مریک۔ گڑا او نماز ہم خوانک، روچہ ہم تخک، ذکر اذکار ہم کیک، تو گڑا او بندغ نا دنیا ہم سکون اٹ گدرینگک، تو اونا آخرت ہم تمام بہتر، اود اللہ رب العزت جنت ٹی مقام عطا فرمائفک، ہرا بندغ کہ اللہ رب العزت نا احکامات آ مطابق تینا زندگی ءِ گداریفے۔ اللہ رب العزت آن دعا ءِ کہ اللہ تبارک و تعالیٰ نمے ننے دا رمضان المبارک نا تو ئنا روچہ غاتا قدر ءِ کننگ نا توفیق عطا فرمائفے۔ ہندا تو ئنا قدر ءِ کننگ نا توفیق عطا فرمائفے۔ صحیح صحیح اللہ رب العزت تینا رضا کے ننے نمے روچہ تخنگ نا توفیق عطا فرمائفے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔